اے خراب بیتا چکو؟ اے پرمان چیے کہ؟ ہاں، وہ چیز سرگیں چا۔ اے چیے؟ ایشی۔ تو چے مانے؟ ہاں، اے دروازگ پچ بے ہاں۔ اے ہمے چی ہے گا؟ لوٹاں آواز بکننت۔ ہاں، یک میزگے۔ چطور آپ کشی؟ جا اے گراؤنڈ ہے نا، کرکٹ۔ ادا کرکٹ لیب آیا۔ پدا آ، ادا چا تپی لیب آیا۔ یہ پارٹی چار گایا۔ تو بتائیں، آپ کا نام کیا ہے؟ میرا نام فرحان ہے، اس کا نام انس ہے، یہ حسین ہے؟ نام حسین ہے۔ ادھر اچھی جگہ کدھر ہے گھومنے کے لیے؟ سیٹلائٹ ٹاؤن اور گرین سٹی ادھر۔ Green city? اچھا، گرین سٹی ہے ادھر روڈ پہ، ٹنڈولیار۔ اچھا، یہ اچھا جگہ ہے گھومنے کے لیے؟ بیسٹ جگہ۔ ہمارے کو اس جگہ چاہیے کہ جہاں مثلا یہ ریڈیو والے ہوں، یہ بچے ہوں، جو گھاس وغیرہ کاٹتے ہوں، ہمارے کو کوئی اس جگہ ویڈیو بننا ہے۔ اے ٹنڈو آدم اسٹیشن ہے نا، قطار ہے۔ Railway station. ہاں؟ ٹنڈو آدم ریلوے اسٹیشن۔ مردم کا سوار میں قطار ہے تو؟ قطار ہے تو۔ او بغیر چہ اسٹیشن چہ پارک مردم اتکے ادا نشتگاں، اڈاں ادا لیب کنگے نا۔ ریل منتظر لاتے لوگ بارگ نہیں۔ ہاں۔ جمعہ اور اسے ٹائم پاس نہیں ہے، ناکوگاں کچہریاں ہیں، دیوان ہیں، بندن دروگا، اشی چو بیتا، اشی چو بیتا۔ ہاں، تپاک انگریز آٹ کو تو ہمارا ٹائم۔ اے دشوی مشوی جاگہ ماگہ، اے پول، اے ہما ٹائم ءَ انگا پاور جان۔ چچو سال بیشو؟ ہاں، 80 90 سال بی۔ اے مسافرانی منتظر قطار؟ ہاں، قطار۔ قطار نی مبروک پیتر قطار ہے کہ؟ آؤ۔ چچو سال، چچو گھنٹے سے قطار پہ؟ قطار ہر 2 کلاک، 3 کلاک سرا کی کہیں۔ ہر قدم سے پارٹی لائے ہوئے۔ میں گیم کروں گا ادھر، آپ کے ساتھ گیم کروں گا۔ ابھی نہیں چل رہا۔ منی اردو چپ چوٹیں کر کے۔ یہ تو اوپر زیری چو جنت ایش واسطہ۔ ایشی اگر جت کت کو پدا تو پروت دگہ نیمگے۔ میں آؤں۔ ارے وہ پیسے، بال چلے جائے گی، پیسے نہیں، اس کو کھیلنا نہیں آتا دبئی کا۔ میں تیرے کو بول رہا ہوں۔ چلو کھیلو۔ آ جا، آ جا، کھیلو، آ جاؤ۔ میں تو بھی جانا تو پر۔ ہاں، من جانا تو پر۔ گیند دو میرے کو، گیند دو۔ ٹھیک، ٹھیک، لٹو کچھ۔ جائے گا، ہم آپ کو پیسہ دیں گے۔ بس، گیند دینا۔ برو ادھر کاظم بیا۔ برو ادھر وکٹ طرف۔ یہ مار دے۔ ہم کرا رہے ہیں۔ ادھر۔ آپ کی ویڈیو بناؤ۔ دکھاؤ، میں آپ کی ویڈیو بناؤں۔ ادھر بیا۔ اے بیٹا، میں دے رہا ہوں۔ تم جاؤ سارے فیلڈنگ پہ۔ ارے، نہ، رک جا۔ اوئے، چل بھائی۔ تو زام جا۔ اس کو نہیں آتا، آرام سے کرا، نہیں آتا اس کو۔ اندھی میں مار رہا ہے۔ ٹچ کاظم، ٹچ بیٹے، ٹچ بیٹے، برو۔ چانس پہ آفریدی بولنگ کرا رہے۔ ایک بال، ایک بال، ایک بال، ایک بال۔ ہو کند۔ ہو گیا، ہو گیا۔ ٹھیک ہے بیٹا، مہربانی آپ لوگوں کا۔ بچکاں، اے باری قطار یا ہما گواستا مسافر یا، اے باری ہے چا۔ چن پرک چی ہے؟ بار بار ہاں مسافر بار۔ نہ، مستری مطلب۔ باز مستری؟ باز مستری بیٹا۔ اے باری ہے۔ ایشی پرک شے آہستہ تر ہم روت ہے۔ او سک مزن ہے۔ اودا چہ بگر۔ اودا۔ ادا ہر نیم گھنٹہ سرا یک قطارے رو۔ 20 منٹ سرا، نیم گھنٹہ سرا یک قطارے رو۔ یا باری رو یا مسافر بری رو۔ ادا ہر جاگہ یہ کرکٹ لیب آیاں۔ کماش چو نشتگاں تاچن سرا۔ ہر کس وتی واسطہ ٹائم پاس در گپتا۔ ہچ کس سراں گوشی توکا نہیں۔ بلائیں ڈگر پتنگ لے۔ چاری۔ پالک ہم کشتگ۔ پالک۔ اودے چا جنین مردین چنگا انتش۔ یار گاڑی۔ یہ پک ویل انچا۔ یہ چو ویل ان یکی نکشیتش۔ کشی برو تو۔ ان۔ یہ چی ہے؟ زیارت ہے نا؟ ہاں، زیارت اش توکیں۔ مشتر کیشیں زیارت۔ ہاں، زیارت، ہاں۔ یہ زیارت ہے۔ یہ زمین نا ادا اڈا انتش۔ ہاں، ٹٹرے کاریں۔ بلے خدائی نہیں، زمین کہ مئے ملکا گوں ادا سک باز فرقی ہو۔ مئے ملک زمین بہترین شچ باز زمین چو سک ترند ہے نا۔ باز ترندیں زمین۔ اے پول سر ڈوک خانہ آباد۔ ہر قطار ترمز بورگ بی بی، ترمزی کار مکن، دن چطور کئے؟ اے ریل نا؟ اودا چ ریل آواز کرنتے، چا اودا چ کئیتے، سکا سک، ایشی لگی۔ اور قطار اوشتی۔ واہ، تئی واقعی جگہ نہیں تو واقعی سائیڈ نہیں۔ گندے نا، اچھا۔ بلے اے واسطہ واسطہ یار نا کوئی دست پر کنے؟ انہ، اے کجا رسنا؟ اے سک مور ہیں۔ اے ہے! اے قطار راہ ہیں۔ قطار اے وجہ سپر مارکیٹ قطار ہیں۔ چیا؟ قطار ادا ترمز کا نا۔ ادا کا چیز دی گیری، پانتراس گیری۔ ڈرائیور؟ او ادھر آپ ماندنی گیری۔ اوکے۔ اے کیسے آپ؟ نقش مسجد ابو ارے۔ چی اتکن ادا نشتگاں؟ تو لوگ نزدیک انت بس دگہ قطار سچی نشتگاں؟ کئے؟ اے۔ نشتگاں تو ٹائم پاس کن۔ انچکے نا؟ ہاں؟ السلام علیکم۔ ویلکم۔ ہاں؟ تو دست جنی تو برے۔ بابا، ادار ہے سب۔ تو بیا۔ نہ جنے۔ جانتے ویلکم۔ ڈگر والے۔ ادا کلیسا ہی ہستے نا۔ اودا مسیت تے۔ اودا سبز پاگ گوشنتے نا۔ اودا سبز پاگن مسیت تے۔ کشتر انچیں مسیت معمولی ہستے۔ اور کمو پیسرتر زیارت ہستا۔ اور زی ما شما شتے بت ہستا۔ بت نے اودا۔ اے ملک توکا ترا ہرچ دین بی بی، ترا ہرچ مذہب بی بی، بی بی، مہم نہیں۔ ایسا ہچ مہم نہیں تھا۔ ارے تو مردم چشمے گر گئے۔ اچھا نہیں لگ رہا ہے آپ کو؟ آپ کو بہت لگ رہا ہے۔ دلی وش کا ثواب رسی۔ شپ نیم ہوا کو عینک۔ ہاں؟ اے تارے عینک۔ گوڑ ہمچی کہ شم چاٹ بی، شیرکنے۔ شیرکنے شکر وڑے۔ چاٹ بی، گوڑے چاٹ بی۔ اے کمند، اودا آس روکیں، اے کمند آپ ایں، اے رنگ ایں۔ و یعنی ادا کارخانے ہم دے، فروشندگی ہم دے۔ از تولید به مصرف گروپ جے۔ یہ کمند ہے۔ یہ شکر ہے نا، شکر طبیعی۔ شکر بھی بناتے ہیں ہم لوگ، وہ بھی آپ دیکھ لینا۔ وہ بھی شکر بھی آپ بناتے ہیں؟ کدھر؟ ابھی ایک دو دن سیٹنگ کر رہے ہیں نا۔ ہاں۔ تو نیکسٹ ٹائم انشاءاللہ جب آپ کا چکر لگے گا، شکر مشہور۔ ٹھیک ہے۔ گڑے چائے اور بیٹا۔ ادا پارٹی اڈ کنگے نا۔ ادا درشگا انت۔ اے آپا گرنت۔ اے دستگاہ انگو گڑ، شی آپا گراں۔ ادا کمند مان کراں۔ ادی آپی گراں۔ پدا برنتے اودا۔ کمند اشیں۔ چہ ایشیا شکر اڈ کراں۔ ادا پاکی پروسیس بیانتے نا۔ پدا بوچ موچاں کاراں، پدا زمین توکا ٹلاں۔ بنوان کود۔